أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون. ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. أكن ربي سبحانه وتعالى سورة التكاثر. التكاثر يجون هوريه الدميفتشو سنين تكاثر جان. سوران سورة مكاتي. بسم الله الرحمن الرحيم. مقا ربي تنين إيقلا. ألهاكم التكاثر. ألهاكم إسين شاغلتي جرت يا المنما. ألهاكم إسين شاغلتي جرت يا المنما. التكاثر قريه الدميفتشون موتي رغرا. بارك الله فيكم. ما يكي غيسن فراجفا. ألهاكم إسين شاغلتي جرا يا المنما. التكاثر هوريه الدميفتشون أكمتين أكاونتي تنقدسان إسين شاغلتي جرا. أجي مال الرا أي عن أعمال الآخرة دلقة آخرة جاللتي دنيا كاننين جرو دنياتون دوبا قرتي آخرة رئيسين شاغلتي جرتي. إيسين شاغلتي جرتي يا إلما نما ربي سبحانه وتعالى دقمي نمني في الرانفتي جرا. أماو إلما نما خنا كل يوقافتي أم بيزي جدوه إسا قراء ربي رت بيزي جون دقيس وار ربي را بيزي تها الدنيا را بيزي انت ودبا أو مالت مال بيزي تات أو برقا دلقا تكا بيزي نقوله ماري يكون چرابيس ماري تكان دلقا أكنا لال سنيف إسين شاغلي جرا المنما إسين هيواسي جرا. التكاثر هوريه الدميفتشون آخر الرا دلق آخر الرا إسين شاغلتي جرتي يدما وأن المنما قوتك الدابي قوتك فالنساجر أي حب الدنيا جالل الدنيا تدبا حتى زرتم المقابر هنگا قبري زيارتنيت كان يجون هنگا دوتني قبري ديتنيت يجون هنگا دوتني قبري ديتنيت إسين شاغلتي نمو ودما دلقاتك ماريتك ودما جنوتي أو هوتنو كسيكي جاني نفور أنتم أبليان كين يدبا وبو دبين دبي أجايباتي دبا والله دبين دبي أجايباتي. ألهاكم إسين شاغلي جرا التكاثر يا إلمان ما إسين شاغلتي جرتي التكاثر خوريه الدم يفتشون إسين شاغلي جرا آخر الرا إسين شاغلي جرا جي أي حب الدنيا جاللتي دنيا إسين شاغلتي جرتي دلقا آخر الرا إسين شاغلتي جرتي آخرها وان هجتني حتى زرتم المقابر هنگا قبري زيارتني تيجون هنگا دوتني قبر ديتني سنزيا إجسي شاغلتي جرت قافو ما سيا دوته قافو سيفيادت قافو ما سيفورني لبو سيغي سافورني فيادت ويا حسرة على مر ما فرطت في جنب الله قافسا شينا وقبريتي ويا شينا تو ويا قبيتو Waan intali soome keeysatti waan hin shaakalame keeysatti daangaa rabbiirraa aboo ibaadaa rabbiirraa waan hin shaakalame keeysatti jajjibo. Ila hangasii isin shaakalte ya Rabbi subhaanahu wa ta'ala. Aboo Rabbi nun taase warra shaakalame obboleeyyan kiyya wallah. Hattaa zurtumul maqaabira hanga duutanii qabrii dheeytanitti. Aboo ila hangasitti shaakalamtanii jirtan gaafuma qabrii dheeytaniif dammeeytan. Aboo namni sun nama gowwaadha. Nama waan boru isa dhufaa quban qabne wayni waa hamaadha waay waa hamaa waay waa hamaadha. Kalla aboo akkanaa miti akka isin yaaddan kanaa miti. Aboo qananii addunyaa tanarra turraa jettanii akka isin yaaddan kanaati miti. Soofa ta'lamuuna wuli beekuu jiraattan wuli beekuu jiraattan caaqiba aboo isin garte aakhirarraa shaakalamuu kana wuli beekuu jiraattanii. Booddee gartee isin addu aakhirarraa cibaadarraa waan kheyrirraa shaakalamuu kana bakka biraarraan shaakalamtu. Kunoo bakki muhaadaraa irraa namni shaakalama. Bakka masgidaa namni irraa shaakalama. Bakka kheyriin irraa dubbatamtu bakka barnoonni islaamaa irraa deemu irraa shaakalama. Kunoo bakka fasaanni jiru namni itti wal afeera bakka sanii waan kana achi mul'ata duba namuun harki jaaban. Kallaa yaa ilma namaa akka isin yaaddan kanaa miti. Aboo akka isin addunyaa tanaan shaakalamtanii akhiraa irraa anfattan kanaa miti. Aboo dubbii waa akkanaa miti. Soofa ta'lamuun wuli beekuu jiraattan wuli beekuu jiraattanii. Thumma kallaa eegana ammallee dubbiin akka isin yaaddan kanaa mi'a ilmaan namaa. Aboo eegana ammallee dubbiin akka isin yaaddan kanaa mi'a ilmaan namaa soofa ta'lamuun wuli beekuu jiraattan. Booddee dalagaa teeysanii tana wuli beekuu jiraattan wuli beekuu jiraattanii. Yaa Rabbi ammallee irra deebi'e wallah. Wa dubbiin dubbii laaftuu miti bira deddeebi'e. Kallaa aboo dubbiin akka isin jettan kanaa miti addunyaarra qananiine akkuma addunyaarra nu ballise akhiratillee nu ballise akkuma isin jettan kanaa miti. Akka addunyaa tanaan shaakalamtanii akhiraa gartillee aboo akhiraa irraanfattan kanaa miti. Aboo gartee law ta'lamuuna osoo beeytanii je. Law ta'lamuuna osoo beeytanii ilma alyaqiin beekumsa mirkanii. Beekumsa mirkanii mirkanii jechuun 100% ilaala. Parsantii dhibbarraa dhibbatti jechuun mirkan jedhanii dubbii mirkaniiti jedhan. Aboo osoo beeytanii yaa ilmaan namaa dubbii mirkanii dubbii dhugaadhaa je. Latarawunna harkuuf jiraattan latarawunna harkuuf jiraattan aljahiim aboo ibidda jahannama harkuuf jiraattan je. Aboo gaasan beeytanii jebbo. Latarawunna wallahi harkuuf jiraattan je aljahiima ibidda jahannam. ثم لترونها أما اللي أنا أما اللي ركوب جراتن عين اليقين إجا قرتين مركنيت إجا تيسن إجلا إجا تيسن إجا مركنيت ركوب جراتن إجا تيسن عين اليقين جتون إجا مركنيت ركوب جراتن عين اليقين إجا مركنيت ركوب جراتن بدا جهنم كان أبو قافز بيتني جيبو وأنا سين شاقل بوا إسينا قاوس بيتي. اللهم نجنا منه يا رب يا رب نجان باس يا رب نجان باس يا رب يا رب ورشينان بودتي قلتيم يا رب ورم موجته يا رب نتاج. ثم يغنى من لجل تسالن قافة مجرات المنما ثم يغنى من المنما لا تسالن قافة مجرات يومئذ قياسا قافة مجراتني عن النعيم قنني جرو الدنيا تنرى تيفسي واللال شفت آخر الراسي الرام فشفت تنرى أبو نعمة تنرى قافة مجرات قافة مجرات تجيبه والله فاني قرتي قبل كان ديم تجا نبي كان عليه الصلاة والسلام لا تزول قدم عبد يوم القيامة حتى يسأل عن 4 خصال afur irraa gaafatamu malee gartee guyyaa qiyaamaa faanni nama tokko osoo sootu sanirra وعن ماله qabeenya isaarraa ni gaafatama من أين أخذه وفيما أنفق eeysaa fuudhee eeysa baasirraa gaafatama eeysaa fuudhee eeysa baasirraa gaafatama وعن جسمه فيما أبلاه قام سابريدان شبريتش خنا أو مال بليس أكم فته بريد من ننسي خنا خنا مي أكم فته خرا كم فته راقا فتمتا الله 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 والله خرا راقا فتمجي وعن عمره فيما أفنى عمري تتراقا فتمتا أبو وان الرفت عمري تنا عمري أنكنا رانكنا سيخني أبو عمري تتنا مال الرب ليست وان خير الرد برسيت مو وان أمت الرد برسيت الرا نقافتم تجيبو قرني أنسك أنني سخن الران مقافتم تجيب قافتك نبي ربي في عليه الصلاة والسلام أبا بكر الصديق عمر بن الخطاب ودو ديمني خراخي سورد فني بيخ أبو مالتو سنباسي جنان أبو غرتي بيلان نباسي جندب يا إرقا ربي واو مسيباسي خران نلي نباسي ربي لا تنجباتي في الرابان جنبه ميلا النبي خيني عليه الصلاة والسلام وين النبي خيني عليه الصلاة والسلام بيلا باسي برمان الرا بيلا باسي بر دوبا غرتي ديمني من ورا أنصارات وقرقير كما ربي عليه الصلاة والسلام أبو غرتي أبا وران جروتي غرتي هاتي ورا سيسبتي ما إذا كنت إنام بشان نوفيتو خطي يتي وان درا خيسي دبو أبو غرتي لال وغرتي تيميراس بشانيس تيميرا غوسو غوسا خناس درا كاي غربان نياندا جيم بور نين قال جي غسين أبو تان آنن قبدو إيقات بجين نبي كين عليه الصلاة والسلام كيسو ما جوان ندو فجيان سارتيكي أكسي قال إرقما ربي فازومي نياتني قوني في الرابان نبي كين عليه الصلاة والسلام جين أبا بكر الصديق عمر بن الخطاب ثم لتسألن يومئذ عن النعيم قياك يا ما سنراني ما تنرى كافة مبجرات تنجين جيبا لا لا دوغار ربي في ينه وكو خيسو ما تكون تقول لي دفت بي في كديشن أكسي غاربي جنين الدنيا نتجرى نوتنا إران كافة مستين إران كافة متدبا دوبا نبي كان عليه الصلاة والسلام وان دوبا يقول ابن آدم مالي مالي أكزي أجا إمام محمد أوديسي إمام الترمذي مسلمي نسائل لين أوديسني علمي آدم نجاجي قياك يا مادو وقوني في روحي خيسافو نجاجي مالي مالي ويا هريقي ويا كبين يقيا قنين الريبة تنبي دلقي قنين اوفر تايمين دارا افكوري يا أبو خنين قرتي أبو لال جيرو في جيرين يخي تنبي خيل مانكي يا وجينو كجلو تنتاين جارتي دي يا وجي خانتكا كجلو تنقمدين أبو غنما قنين به وي غنما قنين به ديمي دلقو وي مهوريقي هوريقي هوريقي جبو قنين دفكي دفكي دفكا سنين فيدي مي يا هوريقي ويا هوريقي يا ابن المه المنامة أكدت فيدي بيخام الدنيا تنت بك خيري قوي من النف بك خيري رامولت أمو دفكا غنا ورساتي وجي تكا غنا نيم بيو ilmaan saatu takkaa gartee isa harkanii deebuu baaniin beekan kana horii kana gartee wali qabuu malee inni eenyuu fi wali qabaan beeku keessaa fuudham du'a gartee duuti keessaa fuuti hogguu kana ilmi namaa jaajee horii kiyya jaajee aboo isaan ni jaama ويا ابن آدم وهل لك من مالك إلا ما أكلت فأفنيت أو لبست فأبليت أو تصدقت فأمديت أكن جنين يا علم آدم يا علم نما أبو هريخي هريخي جتا هريخي ترى تجرا وان نياتي في التملي الدنيا رت نياتي وان في التملي ودانت سنم تكاو فتي جرتملي مال تجرا خاتين جيرين خنين بورون فرا غرتي خيسوم ما ندفت تكاو قملتون ديمان وفدا يتي اتي خاجتيو بر نماز سر بود اندا لا بر نماف كنني تا وفتي جيرت بود سمبقو فاتيتي او تصدقت فهمت تكا صدقت والكيت ملي يا اخر اركت ملي ابو هوريخي هوريخي يتا هورين كنا هون جرو جمان جدو ابو نشينا ابو دوبا غرتي خناجي لا خناجي سربين دوبا غرتي الهاكم التكاثر حتى زرتم المقابر وركنا الشينا وخنا Isin shaakaltee jirti yaa ilma namaa. Jaalalti duniyaa addunyaa malee gartee akhiraa irraanfattee xaa'aa rabbii qaalii rabbii godhurraa shaakalamtee jirti. Attakaasur horii heddummeeffachuun. Hattaa zurtumul maqaabir hanga duutanii qabrii dheeyxanitti. Kalla lakki akka isin jettan kanaam yaa ilmaan aadam. Dubbiin akka isin yaaddan kanaamti. Sawfa ta'lamuun wuli beeku jiraattan. ثم كلا أمالي إيغانا أمالي أكا سجادا كنامت الدنيا متنرد أكا فين جيرانا عمري ديرتو أكا فين جيرانا ربي نبلسي كانت هافنا يا دن كنامت سوف تعلموا ولي بيخو جيراتا بودي دلقات إيساني كلا أكا سجادا كنامت دبين أكا سجادا كنامت لو تعلمون وصوبيتني علم اليقين بيكم سميركني وصوبيتني سلاوى الدنيا تناني شاغل أم تناخر لترون أركب جراتا الجحيم بد جهنم أركب جراتا يا المنما ثم أمالي إيغانا لترونها نمني بيكم سيقينا بيغو أكواني بالدقرتي جانا قروتي الراسو داتي خيري دلقت ثم لترون إيغانا أمالي لترونها رقما أركب جراتا قياك أما يقدوتني خافمتن بد جهنم عين اليقين إجا مركانيتي خان بيكم سمركانيتي أقرتا خان امو اجان اللي ركوب تيسا قدود ثم يغنى أما الليلة تسألون قافتمو جراتن قوياك يا ماسن عن النعيم كانني جروا الدنيا تنرى قافتمو جراتن دوبا إرقما ربي عليه الصلاة والسلام وانجين أنس بن مالك ويتو تيسا إرقما ربي يتبع الميت ثلاثة نمد إجال واسدي تديما فيرجع اثنان ويبقى معه واحد لمن ندي بأتكاب برهف يتبعه أهله وماله وعمله والرساء جلدهم إسا ناف قبين يسا جلدهم إسا ناف دوا دلقاسا جلدهم دوا إسا والو ناف قرتي إسا قرتي والو ناف والرساتي في ورساني ديبيا أمو دلقاسا تكتي قفاسي برهف دلقوا متى وانا الدنيا ترى أسد الدليل سبرها بي ربي دلقا رب نهابري نبي كان عليه الصلاة والسلام رواية سيهيني خيست وان جدو ببليكي دبي إسي شاغلت الدنيا إسي شاغلت جرتي تعال ربي را قرار ربي را إسي شاغلت جرتي هوري الدمي فتشون جوتنا را يهرم ابن آدم علم آدم كن ندلو ما جدو نبي كان عليه الصلاة والسلام الماء آدم كن ندلوما وتبقى منه اثنتان أمو واني لما دردرمة اتهافتي خلمون قدو تيلن جارسي قرتي القون دن دينيلن ولمان كانت دردرة ولمان كانت دردرة كيف تكفى مال الحرص بولولو يجو هوري خنا كمتين أركتا يوم قدر لك آفته هوري ما برباد هوري ما برباد نمني كم قدر هوري فرنجرو بيخ نما عمري ربي خنف نمني كإيسا هوري فرنجرو سخان الرئيس فر هوري خنا بولولو والأمل يا ديراتشو يا ديراتشو غنا وانا كنا دلقا خمن قدوت اللي يو قافته غنا دا غنا دا وامي قدل قوتينيا أو دمكنا جوتي أبو خوتو سيجي يعني حفورة كمان دبا سنيف إن شاء الله تعالى ورشا خلميمتي والروزو شاخلمين آخراتنا حجة ربي سبحانه وتعالى ربي ندن دا رب نهاتاسو إيه قوابنا ميتا قردي بنا ألهاكم إسي شاخلي جراء المنما آخراتنا طاعة ربي رقالي ربي راشي شاخلتي جردي يا المنما التكاثر هوري الدم يفجون حتى زرتم المقابر هنقدو تني قبري ليتنت هنقدو تني كسك قبرو حتى زرتم المقابر هنقدو تني قبري ليتنت إسي شاخلتي قاف مودو تمسكوا في بيادتا كلا دبينا كيس جادا كنام أكسيمتي لقمتي يجور سوف تعلمون ولي بيخو جراتا دبي قرتي وانا سي شاخلي خنا بودي سي ولي بيخو جراتا ثم كلا دبينا ملي كنا كيسيات كنامتي Dhugumatti soofa taclamuuna wuli beekuu jiraattan. Kallaa law taclamuuna dhugumatti akka isin yaaddan kanaa mi'a ilma namaa dhugumatti osoo ka beeytan taatani beekumsa mirkaniidha. Duunee kaafamnee galata galfamnaa dhugumaan mirkanii namni gabroottan rahmaan dhugumaan mirkanii beek beekumsa mirkanii odoo beeytani latarawunna aljahiim ibidda jahannam ni agartan jee duba. Ibidda jahannam ni agartan jee akka waan ibidda jahannam ijaan agartaniiti beekumsa keeysaniin silaa addunyaan isin shaakaltu qaalii rabbi irraa waan dagamtan waan khayri irraa waan fagaattan sila aakhiraaf dalaydanii jechuudha ta'e dubbiin. Thumma ammallee eeganaa latarawunnahaa dhugumaan agaruuf jiraattan ibidda jahannam kana dhugumaan agaruuf jiraattan ayna alyaqiin ija mirkaniitiin duutanii kaafamtanii guyyaa qiyaamaa wallahi dhugumaan arguuf jiraattan. Irra hafiinsi hin jiru arguuf jiraattan. Thumma eeganaa ammallee latus'alunna gaafatamuuf jiraattan yawma idin guyyaa san guyyaa qiyaamaa san ani naciim qananii duba gartee jiru addunyaa tanarraa gaafatamuuf jiraattanii jee duba. Ayyachetti dhaabna gaa insha Allahu ta'ala.